بريڪنگ نيوز اوهان کي ڏينداسين ڪراچي مان سنڌ سيڪريٽريٽ تي حملي تي ڌمڪي ملڻ جو انڪشاف، اسپيشل برانچ جي رپورٽ پڌري ٿي وئي آهي. سنڌ سيڪريٽريٽ جي 6 واڪ ٿرو گيٽس مان 2 ناڪارا آهن، 5 واچ ٽاور ۽ 130 فائر فائٽنگ وارا اوزار به ناڪارا آهن، اسپيشل برانچ جي رپورٽ سامهون آئي آهي. سنڌ سيڪريٽريٽ جي 10 مان 6 ميٽل ڊٽيڪٽرز غير فعال آهن، گاڏين جي چڪاس جو سسٽم به ناڪاره بڻيل آهي. رپورٽ ۾ اهو ظاهر ڪيو ويو آهي. ناظرين خبر اوهان سان شيئر ڪيون، سيڪريٽريٽ جي ٻاهرين دروازن تي ڪو به بيگيج اسڪينر ۽ ڌماڪيدار مادو ڊٽيڪٽ ڪرڻ وارو اوزار موجود ناهي. جي ناظرين بريڪنگ نيوز آهي، اپڊيٽ ڪنداسين اوهان کي ڪراچي مان سنڌ سيڪريٽريٽ تي حملي جي ڌمڪي ملڻ جو انڪشاف ٿيو آهي، اسپيشل برانچ جي رپورٽ پڌري ڪئي وئي آهي. سنڌ سيڪريٽريٽ جي 6 واڪ ٿرو گيٽس مان 2 ناڪارا آهن، 5 واچ ٽاور ۽ 130 فائر فائٽنگ وارا اوزار به ناڪارا آهن. اسپيشل برانچ جي رپورٽ سامهون آئي آهي. سنڌ سيڪريٽريٽ جي 10 مان 6 ميٽل ڊڪٽيٽر غير فعال گاڏين جي چڪاس جو وارو سسٽم به ناڪارا آهي.